من نام ناگمان ایں، من نشتگوں واجہ گوگدانا۔ او ما سور کتا دنگو تا ہوں، منا یک تہمے نہ بوتا۔ او ہچو وقتا ما غریبی کتا، او لچکاری کتا، دہکان کاری کتا، ما درست کتا۔ نوں ما کمزور اوں، نوں ما کمزور اوں، منا نہ کہ بیاتے دنیا توکا، نہ کہ ماتے، نہ کہ پتے منا۔ او اے دنیا توکا منا اے چیزو نیست، منا نوں سیادے وارثے، منا کس تو واجہ علاج نہ کن۔ منا اے بیماری سک دیر ایں۔ اچوں دیر تے ناگیں ورگے وری منی دل سرا ایراں۔ ہر وقت تباہ کن ورگے وری دل سرا، من مسیت نمازیا، پریاد وتی نمازیا، سے چار جاگہ ہما نندیں پاد کا، نندیں پاد کا تاں کہ من رو مسیت رسی۔ من تاں کہ رو مسیت رسی، نوں من رو ہمودا نوں نماز وتی کن، چمودا پدا ننداں پادا تاں کہ من رو بروں وتی لوگا سر بہ بی۔ تاں کہ من وتی لوگا سر بی۔ من آتکگوں ادا اے واجہانی کرا، من وتی پریاتا۔ من وتی پریاتا، منا کراچی روگ نبی، منا ہچ جاگہ روگ نبی۔ ادے ڈاکٹر ہمیش، ادے ڈاکٹر رو، ہمے گولی اندیاں بس دو روچ، شر دو روچ بس پدا تو ہما حساب توکا ئے، پدا ہما حساب توکا ئے۔ اللہ کرا، اللہ کرا بے ثواب نہ بے۔ مارا دو کلدار ہمے واجہانی چوہینیا، شریا، دو کلدار ما رسی ما کراچی را موت انسان سرا وروکتا ہست، ما نوش موت نیست، مئے مات کوا بوتا، مئے پت کوا بوتا، مئے دوست کوا بوتا۔ ہاں، اے ہر وقت مئے سرا ہست۔ تو ما زیادہ گوما گپو نہ بی، بلے او ما وتی مجبوری ما ہتکگوں نو، وتی مجبوری ہتکگوں۔ منی دل ء سوچگ ہست انت۔ تہ باقی چونکہ راہ ء رون بس ما ہتم، آچوں ہتم، آچوں ہتم بی نام بہ نبی ہوا۔ او من سر، تو صبح سر پاد کائیں تہ باقی من گردن یک کشیں روت انت۔ چہ بری اے سیرا من درد کناں، بری اے سیرا درد کناں، بری اے جاگہ من درد کناں۔ اچوں درد کناں نام بہ نبی۔